بلي هوتي هي روڈ تي اني گري بھائی کتے ہو پیٹ فیکچر دیو بلی کا مغز ہی پھٹی پیو لا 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 یہ پوچھا دیو او یار بدو شا دیو بلی چے بلی اٹھی چے مجھے ماتیا بول پنٹر ما فون لگا سی کتو بھی گھٹ نہ چے تمہارا پہنچے تو میرا بھی پہنچے انہاں بھی فونو گھمائی چے ہاں آتا آتا اوترے میں شا دیو پاسے ما سوڑ پیو نے تا سوڑ آیو میٹر میں سوال وال کیو تھوڑی شانتی باندھی تھی صداٹ تھی تب ما گھر آیا کیا ہو ارے تھو شاہ ارے ما بدو کتے بھی لیو لپڑو شاہ ارے چوا پوچھو کی ہوئے